أب تجري حموش تسبات كسريم مني زأسرم نمنت أيام زأسرو مني أساري مني فتحي مني كتزاز يوصي وزبل لو ما عندك تسمعوا تدلي خمش سلازم نزوج دايزي كم زلوا قري ولكم على نسوت راح يكونن دليت فتحي إرتراويان بتمساسال مالتيو ندكتور أبي أحمد دامي منستر إثيوبيا حتوتات بمدلاو كحتوو بزعب هاجرهم زلهم جنزابن خرجاجوتو نتفتحوا توكشو ميديا كم وكيل جيرهم كقربوا خمس دليو بيتيشن متأخر كنجمر لنا زبر سبعة علو أبنا اليوم عند قدرة سمعوا أيو ستارلينج بس لاسه جنرال تادس وردن كهدم حموست مخاين نداد مولي الداليون اتزبروا قدرة كارلن مستير حيزي الله خيلو استزاروا بزينا نوزح تجري مسلز الله أبز قدرة زخت كتري وياهم مالتيوم مصوب متحز ناي تيدي أفرح دش موسيقى ويكا درفقا نبوز حد سبات أزيو أزرارا بقداي كوينولو باستفالا لي سبات كا استفالا لي رئيتو الناتو هاو إزركب كم دلوغن حيزالكم متيالخو كابزي توقسو نايلو معانتي فيديو نزي إزمسل إلك سابزازم نسخاتكم نس channel زي سابسكرايب بمقبار أبالات نايز channel كتكونون نبارات نحرد أخوينكم جن هانات أي رئيتو كتصحفو لين كمحصانكم دلين The joke vibes نزي ناتي فيديو لايك جيراتو لاب تعميق إن لويك أجير والله مدن نجوسه شدنا نقعد عن مسأخة نقعون سمعكها كم كل جزء keep on speaking your truths إلنا الله مالتيو إلا تن الله مدن نجوسه قرأت مالتيو بتعمي يقن لي إذا حوي من زرعتيون زبالك زرعتيون زبال حويك أمالتي خو متمثلي إذا شمو ندي إذا comment section كوت أصل زيك أنا بتعمل عزيو جاي جف سلاز خون أمالتيو عند حد تخيلني more probably أن السبيل نخريكم كفتني ويكاتي كروب زجبر سايتوسي كان أصو كفتني مالتيو جن أي كالكون ستيل سلازي أي ملكة كلمة بالس في خازم حساب سنفنانيو أو خصوصيون كم زملكتنا أملاك صفوت رحق مجلات كابوزح كل تكتكس بأرثوذكس تهادا هايمانوت قدامين الرخب وأمقات غرينيا جز مزراب هاجرات بجغراف استفالاليا أمريكا يوكي كندا إن أستراليا بأمقوا لانجوج جنا حد هزو مخانوم يأمنيهم أتلانتيك أوشين تسجيرهم دم يرخوا بسلام بفقر محزنتنا بقدام عالم معبالي يركوالو أذكروا أبتع أملاح صفات أركام مدري مسرح بروسبريتي أبز بخان هاجر كان كأحلف كجنا أفريقيا عالم كسر خط غير مالت هاجر كان على حرة النغنة المملاسي تغيرون يلن بسلام زي حقوق سلام هلاو فلوت يجنا بحيل فتاري عرقن سلام إيرتران تجرين نحرنا وحامتات نريئو لنا تسفان جبر نولدو كحلف زبل ريتها الله مالتيو سلزي نرخبينا زي نرخبي كونان أب قداي إزين تأتنا زبلي مخناتو أي إدكم أي تأتو زبل رئيتون سلازول نعم لو ما عند فيديو سكحيزاكم كسجر اتنا لو ما عند فيديو أنت مساساليو دحرتي كل جزء زقرب لكم قداي مالتيو نداق ما يتنسى إنكم بسلام ما بصحكم لو دعمت إمرو دعمت اتقد قصيلو زسمعكم فيديو تمساسال فيديو بزعبا نايتي دي أفروس نعنا وني دريفلنا زبل ناي ميرون زربايو معاري تيد أفرو نعنا يدريفلنا تيد أفرو نإرترا نحوحات نهجدف نكلا يدريفلنا نبنسق نطرح بتاعي لوزي وسقطها ورق يكونن أبزي بوتو نبجي عيت قمن عيتبلو خمو إذا خلنا ودبات جره ود جرهي لحس حقيوا الناف الحشاي أبي أحمد شان داف الحيز الحساب إسياسا فرق جن ولا شايستيناني قتلنا خلو إسياسا فرق قتلك خلو هجدف شايستيكان هجدف شايخا دفيو فارنلوها منتقلو صلحها بلاشيو كل منتقلي زقتلك ابيكم كالي اطرف شاف لي مشبكا شاف مستخا قتلك ناتنا شاي ستنا صباي ستنا رغوي ستنا تقتلنا ها كل غير هو دباتك طفيا ها اتي اتودباتك كافتم دقبات دق عدناخ معات املختها تفطيروم زغدده شاي ستيو انداتو قبروسي نصبق ناينا نقبر زلنا زبل زيغاتات كاتفطيرو انداموتو سي نصبق إنا نموت دلنا بقى إساياس أبوي إسرع عمت أسير وزلس نصبق أيلهم زحسبو كاتفطيرو يتيروس كساون صبق قداي حجب حصيرو أبوي نصبق يو فتحو أسير وغلا زبل حدا كاباتهم كم زيغير هاجرم تيلنا غلا زبل ناتكا ناي تقاوماي دغاف حيزخون حساب امو داتا مونغو زخون حساب سلتوزعلهم كابا خاسي انتاي مهم كرخبو مالت تم سمعتي حد غزي انا زمصالو من نصصار صبقيو اكله خمزي يزارب الكا خابت زاربسي انه كو خم يزارب يله كريم سلازدلي امبر نسخا زمخاريኦም نسخا ز اكتيفيستوم من حزبتاتسي تامم كزارو خنياتو نسخا كو نغوسي الكا خابت امن حدا سبيخا مالتي
كم زي جبرلنا تبلنا حساب كون كله خاذ خون أجنة تمتصر لخان عنا وندري فلنا تقولنا حاجة يفلتك أنا يدر فلكانيو رجع إني أيه نناي وعلو قد يدريفو نناي وعلو قد أيو كدرف كله وعد حم مخان كجنا يفلت إيه حاجة أنا بوزح تيدي أفروسي نهات كعد حمنت كم زلوا يفلت إيه مالتي بس هو يطبيلو عد حمنت كقدم صبوا كبرن موجسن زقبوا أصل لازم نبره كم أخا أتي كم زي عينت أتحساسبا أدي أجدي فسحتنا أتنافق زبالة بحالة خا قدم جنبير أصل لازم نبره نسوت راح يكون ندريفو قال اسمه لام بعدين روزته قال زول نافقوتها تعلو وري وذي فلت عدون دحر كوينا وي حنت معلت ندحر دا وقال اسمه رافقيرو تنيرون قدم وي تحجز لا تخوينا ونا يفلتن زور يدر فلايو بحصيرو حات انه خانا منفق المدي كوم ايو بقى كوم زي عينت ነገር ለነዲ ሓገ ዲፍካ ማለት እዩ እዞም ኮም ዚ ዝወለ ሰባት በተፈጥሮም እንታይ ደም መስሊካ ንኹሉ ነገር ኣብ ትሕቲና ዘሎ ጸገም ኣለዎ ኢሎም ዝኣምኑ ምኽንያቱ ኣብ ጎረቤትና ዘሎ ጸገም ኣለዎ ግን ኣብ ርሑቕ ተልኢ ዝኾነ ይኹን ኣካል ግን ጽቡቕ ኢሎም ዝኣምኑ ሰባት ኣለዎ እዮም ጽቡቕ ዋላ ምህላውኩም ሕጂ ኣነ ጸላልኩም እንዴ በቴዲ ኣፍሮ ንሕርዳ ደርፈልኩም ኮይኑ ቴዲ ኣፍሮ ግን መምሰላይ ሰብ ስለ ዝኾነ ምኽንያቱ ንጸገማት ፈላሊ ዝርኢ ሰብ ስለ ዝኾነ ናይ ባዕሉ ዝኾነ ዘምልኾ قدم خلت تميت عمل زموت نقص له زلوا زاسواي نعون ختم لك كتبل نتوم نحي زلوا نقص كتصال قبل كان مالتي كتصال أن حد أذيب الكخوين وقصلهم تليكا بتزجور وتجواري بعلتهم بتولد دم يكونن سلازين ده حلف زغي تاريخ يرز فتن كم عين السبيل نسخون كأب تماسالي ريزمبل تجوريهم مالت تماساليهم وكم دي عينة كودايسي you look alike him صبوي تخديهم كل تاهم جيت أجور الناس التي دي أفر ألبوم رئيته تزبني رتاعي خبني رمالتي إزي حجي بزعات إيطريق أزول رئيته ولا بخص عكامات عادي سون ألبوم لما نيوم هز يمسمات الدنيا قد ما ينبر particularly مسارية تال no دا ستالي ميلو موسيقى تمشتونيا اليوم تدرس ድሮ ከኢህአዴግም ጀምሮ የፌደራል ስርዓቱ ላይ ጥያቄ አለው የፌደራል ስርዓቱ ሀገር አፍርሷል ብሎ ያስባል አይመቸውም ያው መብቱ ነው ያው የሚያሳዝነኝ መንገድ ቴዲ የፌደራል ስርዓቱን ዲሳርጉት ንጉሱ እንዲመጡ ይፈልጋል ንጉሱ አርፈዋል يمشى قطعوا نقص ميته منو تقول ميته غادني حراشي مسارات ميديا زبال لما الحجي لو معت زينا زوص مالتي تحدش درفي الناس سمعوا استرخبوا من اسي كاب العلم يتزخونوا تاثيرهم لو نايزي درف زي الناس سمعوا زركبوا مالتي تبوليس دما مالتي ان تدرفي الناس سمعوا زي كونس هاغراو مرصا زغبر مرصا انصارو نوي كانوا متحقوال زغبر قسقسا اين خبل يغلصو زلو مالتي كمزي حجي عينت غدايات كمصو هلو بتاعم كونتروفيرشال زغبر غدايات انديوم اوف كورس تدرف بمسارته مالتي نتحجي زغبر زلو كونتات زقاومي بعل إثيوبيا خلى على خلوا بنايت دي أفرو درفي أخصم نمنتهي تلعيلان نحرد لكم تخالي مقالة شرقة وزات قال نمنتهي زي تلعيلان نحرد لكم نسقول تقالسي يسأل أيوب مسارته عصر شو عمت استسفي قمت أزولو يون الصومالتيو تخالي يزلقن يلعل أيو تم حد نهايمانة قدها أنا تاريخ مسئل اللي يقال زبله حجون الصوبناتو عيني بناي تيدي أفرو عيني إثيوبيا خميز بلتي نحرد لكم قصال ብጫ ቀይሕ ባንዲራ ዘለዋ ሓደ ንጉስ ዝመርሕዎ ሓንቲ ሃይማኖት ሳምቲንግ ግዛም ዝባል ሶኢል ናይ ቀደም ማለት እዩ አንድነት ገለ ወዘተ ዝባል ነገር ዝኣምነላ ማለት እዩ ትብየር ብየረሰባት ገለ ዝባል ካ ሶኢሉ ባይ ዲፎልት ተፈጢሩ ዝሓደረ ይገለሊ ኣምኒ ቆም ይዝኣምን ንሱ ሕጂ ቆም እዩ ንዕዩን ዝደርፍ ተዘቀንቁ ነው ማለት ፓን ግዛም ዝዓገለተ ኢቨን ፓን አፍሪካኒስት ይኮነን ፓን አፍሪካኒስት ማለት ነቶም ሶጽ አፍሪካውያኑን ድምጽ ختኮኖም ዘለካ ሓቀደ ሶ ፓን አፍሪካኒስት ይልና እንድሕርዳ ኮፎ ቢልና ልዕል ተቢልና እትخبሩ ንሱ ኣይምጡነኒ ፓን አፍሪካኒስት ኣይኮነን በሙዚቃ ዝተፈላሊ ነገራት ክትገልጽ ከም ትኽእል ኣብናቱ ደርፊ ምቋም ከም ዝካል በሙዚቃ ጌርካ ኣብናቱ ደርፊ ጥራሕ ሓድረክ ትኽእል መብዛሕቶም ተማሳሳሊ ናይ ፍቅር ናይ ገለ ወይ ከዓ ብንየ ቢሎም እዮም ዝደርፉ ኣብ ትግራይ እንድሕር ኮይኑ ብዙሓት ከምዚ ዓይነት ከየንተ ኔሮም እዮም ማለት እዩ ኢያሱ ኪሮስ አብርሃም አፈወርቂ የማነ ባሪያ ነዚኦም ሁሉም ንፍቅሪ ንድልየት ንሃረርታ ነተስፋ ጥራሕ ይኮነን ንመንግስቲ ነጻነት ፀሃይቱ በራኺን ሁሉም ማለት እዩ ደሪፎም እዮም ዞም ሰባት እዚኣቶም ዞም ፍሉጣት ዝበሃሉ ገረ ጻዲቅ ዮሐንስ ሓዊሱ ማለት እዩ ስለዚህ ካብዚ ኣቶም ወጻኢ እቲ ከምዚ ዓይነት ተደራረፋ ስታይል ብፍላይ
بتوم حدا كم بعلتي دي أفروز أمصول السبات كتوصل خلها إثيوبيان مالت نساتهم يوم سريعهم زي ما مالت نسي يسرحوه يدي أفرو يسرحوه نياري دا يفلطر نياري كسوع عيد المنياتو كاوخصم مصي زلون من الوقت تنكب أخم أزبلا نجرات نخركب كارين سلزد اللي مالتيو قدسنا قمصنا ببسنا وزته جل كله جئز تقامقاتي قني وزته كاو أي مثلا كاب علي موسي كابي موسي كابزي كاب زخانة وانت طاقل موسي مالتي حجي قرمي زولن أنا حدا جزء تاريخ الشام كتسرق نحرد أدلي خون كتع غير كاها تسرق زلك زومكم زي زولو مداخرة الممثل تنسوات كأخذ لك زيت أمس جور خمس بعد ميرون قال زلوا حجي كم زبالة درف كومس يا خمس زبالة قال كومس يا قال لهم زنج أبشوا يفولت أميه حدا جزء أنصر عندهم كزارو يصنحوا هيك أتزاروا يلوم يخص يصنحوا زخونة جزء خا أنت زحل بإيدهم أنت تقص بمان كاز جورو خا خمدي كوي قليلنا ورد صنحهم تا موسيقى قالوا وصخت بالك لها خمزي ترف تعيز بهارلو ترف أبي سنيان نتويك أشي كم زيناي قدم تعدس كوهم زي كأني رام التي فقرهم زي أسكار فلو أنا تارم قالي بتشكي نسون إحنا هنا فطيرنا حرر بالحجيب مودة أتوز نقرأكم كأزي مالتي أزي زي أمن دحر كوينو ما نمسب أزيون إحنا هنا فطرتو تايها موتمس إن حرر كات التاريخ سيناتنا أيو تزيماناتنا أيو تناتو مالتيو تجوزناتنا أيو تقانقوناتنا أيو تي بانديروناتنا أيو سلزي نزا بوتا زي عند حد أنا تتقرأين نتبال زي قبل زخون يكون زي خبر عند حد أخوين والتي قالوا لي خاطر تزغلي زبل عند حد دقيمة زي أمن زخون يكون فتصم حيل يبرو ناي تاريخ وراسي يقول نتي ولدنا الصرح هو تاريخ نخمنزع نخمنشتن زمتها قال البل ولا عند حد قال لي بالنويل زاس أوكي مغنياتو تخابر كان من بارك بحال زي حلف نجار يلن بحصير جن درف سميع ميلكا مأسار جن أزيز تلمد نجار ولا كاتخونا كجبر زي جبوا زنبرة قداي مالت مهنيات التقاومون تعفنان بتمساسالي أبز جزء زيون يرأس لزول من قصي عفن لزول خمس الله زرقيو تمسجن داويتو بتمسالا دي سوا خوينهم نايتي أفرو حدش درف الناس سمع ترخبو سبر يلو 20 سلسلة تجارو زركوهم يتن حدا من السيات بسرعة بالسجن تأثيرهم يولال تأثيرهم حجي مصدر فزين فتح زي دليل مالتي أزي فلوتيو أبز حجي ساعات زي بيادي جزء نتي خم عينة درف دري فوز نبرة يدي أفرو أسيرهم من يرم حق إله سلازي أفعل لا ينقري ولا أنت إسار أو كلهم يعني را تايجن تفعل لا يو نايتسأل أي تسأل أي فتاوية نايفتاوية تسأل أي وزاد زبالكم تان نجر أجلاويت كان يمسرح نجر كونتاتي تمسكن داويتون نخم أخبرين براب تجري أنا خم إلى أنت أرحوا عزم درف تزدرف نير حجي فلتي 5 أسرن فلتي جلزي مالتي تدي أفرو سلزخونة تخكلي مالت جناح كونه درفي بدرفو بلا حدا كياناي دمصي لك أيو حسابي لك أيو نقالوا السبات نحرد أمثل تزي تنكيفو مالتيو إذا درفي بمسارات زخونة أجمع الله عنديو كنيونا يكونن قلص ترجم يزلوا مالت كم زي نعو كبعد تأكوي لهم سين وعلم ما أخلاتيهم نعنا وتقومنا جلز بال تارجت زجبر نهزبتات تارجت زجبر قتم الله خاصوي خليهم أنت أرنا دري فيهم أفتناتنا جزء حجي تماغوي تمس محازوتي أفتناتنا جزء كم أقول خدرف انطلّو السبعيزي كم إل كان التاريخ نختارونه يقول كان الناس لزيت أسرًا سلزيت أرمن السبزي أرحم وسيلي يسمع حكيده كفلت الله معرخ مصابو معر أرتيست ويك معر سب مخانو فليتو وجبوس قمتي توصيل له كعرف خلالو نساتهم كخمسين لهم نحرد أخصهم ونتدرف الزدرف نعنا يوقسي نحرد أيلهم مسلوم تخكل يوم مالتي تاتجبر تدرف مهناتو أما آخر أتيو موت يومنا قليل قبل عليهم كأميسكا زخون بروباغندا سرحة متن عنا سرحة يعني حاجة كويس عادي أجي كوميستر لنا أجي زارر في الويل راتري أخما زمنا جيجانو استأثروا عزنا يمير زاربات الحلا زمنا عيرو أبالله ده أباتي تقول له عده هذا وده هيبة مسألة خل أقول له كبرها ما تيوم كنت وده ختم ما تيوم أقول له أسمر حاجي كان مثلا ذكركم كثير وياهم أسمر هسي كم زي بك أنا كلام أسمر عند ذكر كأخ ترجمني أنا كلام أسمر عند ذكر كأخوات قبل تمالي أبتقرأ كوينات نيرو حماق سلزر أنا بوزحاتهم تقاوم تنبهر ويتم دليت فتحين بهلاف تشع ساعات أنا زمرحيتم حزب توزيع لنا تطويلنا هنا أبقون حزبي زي ولا سبتخ حدا تاريخي كحداني كل إيرترا وترباري بين الزنبرة خوينات كخنن مالتي أبتشع زنبرة خوينات جن أتي ولا TDF كوينهم أب وتدرنا نقلن كتيتم دنبرو يوحد ولا سلسة يخون ولا خلت يخون سي استسووا تجارو أسلام نيرم خانو خليهم شور كايو
أنا حجي كقولتي هايمانوت ناس أخويني زار مخنيات هايمانوت يبلين أنا إيتيستي لكم ترديكم أنا إيتيستي هايمانوت يبلين جن هيمانيتي زعم أستوعبه أفتح عدن دحر تفتيرهم توليدهم عابيهم نتاها تجراي عد خان حد عديلهم زامنوا لغوينهم تمنجستك سمعوا مالو بحالتي حجي أب أخصم مسجد سرحو قال أي قدها يكون عامل كتنني جن إذ قدها يزي كوفي لهم تزراريبهم مفتوحي خمسولو يكبا بحالتي كاو انجر عالم بالعزب رئيتو مسارتها رئيتو ترئيتو زي كسور حلو قوما يكونن كزاربو خلو سمعيوم مفتحين ممصاء ات منغستي كم معارنت هايمانوت አረጋጊጹሲ እዞም አመንት ዚአቶም ከአ ከምት እምነቶም ቶም አመንት ኦርቶዶክስ ቶም አመንት እስልምና ከም እምነቶም ቶም አመንት ኦርቶዶክሱን ከም እምነቶም ገይሩሲ ዘይስራሕ እንድሕር ኮይኑ እቲ ዘይስራሐሉ ታሪኻዊ ምኽንያት ዝስራሕ እንተ ኮይኑ እቲ ዝስራሐሉ ታሪኻዊ ምኽንያት ንሓዲኦም በአግባቡ ገይሩ አረዲኡ ግን እዚ ኾን ከሎ በያዝድ በዝኾነ መልኩዕ ዘይኮነ አራዳዳ በዝኾነ መልኩዕ ሰሚዑ ተርጉሙ ንሓንሳብን ሓዋርን ዕልባት ንኽቦ እንድሕር ኮይኑ እዚ ንኽገብሩ መሰሎም ደይኮነን ኣይተቃለሱ እንድዮም እዚ መሰል እዚሲ ንምንታይ ክንፈጎም ይኽእል ዝብል ርእይቶ ኣለኒ ኣትብል ዘላ ሓቂዶ እዚ ትማል ተዛሪበሉ ብሓፂሩ ትማል እውን መብዛሕትኩም ሰባት ኣይግብኦም ናብ ዝብል ወሲልኩም ዘለኹም ይግብኦም ኣይግብኦም ዝብልሲ ሕጋዊ መስርሕ ተኸቲሉ እዩ ኾውን ዘለዎ ንኣብነት ከምዚ ሞብ ጀስቲስ ምንታን ከይከውን ፍትሒን ፍርድን ብጅምላ ምንታን ከይረጋገጽ ብሓይልን ብዓፈና ምንታን ከይከውን ሕጋዊ መልክዕ ክሕዝ ኣለዎ ሕጊ እንታይ ይብል ሕጊ እንታይ ይብል ኣብዚ ጉዳይ እዚ ብዛዕባ እዚ ጉዳይ ዘልዒሉ ክዛረብ ከሎ ሕጊ እንታይ ዓይነት ሓሳባት ይገልጽ ዝብል ኣብ ግምት ውሽጢ ኣትዩ ክዝረበሉ ክኽእል ኣለዎ ንምባል ዘምጻኽዎ ጉዳይ እዩ ማለት እዩ ቀጽልና ለና ናብቲ ዝቕጽል ጉዳይ ኡዝ ሰገረ ግን ንዓይ ከም ጓና ወይ ከም ጎረቤት ንዓይ መልከተንኒ ሓሶት ክትገድፍ ኣለካ ኤርትራዊ ኣብ ዓድኻ ዘሎ ቤተክርስትያን ኣብ ዓድኻ ዘሎ ጉዳይ ቀሽኻ ኣብ ዓድኻ ዘሎ ጉዳይ ሸኽካ ዘይተዛረብካስ ንንባዕልና ዘባሰና ዘሎ እንታይ እንድሕር ተባሂሉ ንዘይከውን ንምንታይ ከምዚ ትብል ህዝብና እንዳጠፈ ንባዕልኹን ብምድረ በዳ እንዳኸድኪ ስድራኹን እንዳተሸገሩ خلاص መንግስቲ ጽቡቕ ኣሎ ንምንታይ ትብሊ ባይስና ሓቴ መንግስቲ ኮነን 24 ጉንበት ተምሕዋትና ጠፍሉ ናጽነት ዝወጸሉ 20 ሰነ ሕዋትና ዝሓለፉሉ ንኽንእከብ ከምታ ናይ ቀደምና ናይ ዓድና ደታከብናስ እንታይ ነውሪ ደለዎ ኣኡመም መጺ ሓሰብ ኣቤሎ እጂ 24 ጉንበት ኣይመጸን ኣይተሰውኡን ኢሉ ዝሓደ ኤርትራዊ የለ ወኣኡ ተኣኪቦም ኢሎም ደይኮን ዞም ኩሎም ካራን ጨፈራን ሒዞም ዝመጹ ነይሮም ለካ ኣለሁ መንግስቲ 30 ዓመት ዝተጋደሉ ብዘይ ምኽንያት 20 ዓመት እንድሕር ኣስሮም ሃሊ ስለምንታይ ቁባም ዘይገብረሎም ስለምንታይ ከተኣሲሮም ስድሮም ዘይርይዎም ሰበይቱ እንዳናፈቐት ን30 ዓመት ሙሱ እንዳጸመ ናጽነት ኣምዚስ ፀሓይ ብርሃን ክትመልቆ እዚ ቁናዕ ኣይኮነን ኢሉ ዝቃወም ዘሎ ሰብ እዚኦም ወላይ ተኣሰሩ ወደ ኣፈወርቂ ዝነብር ኢልካ ስእሉ ገቲርካ ተብጽእ ተሃሊኻ ኣምላኽ ከማን ክንዶ ኸቢርኩም ኣይትፈልጡን ክኸብሩ ዝግበሩ እዚ መን ሕጎስ ድኾነ ኤርትራዊ ድሕጎስ ኣለዎ ከምዚ መን ክገብር ይኸ ሕጎስን ይኽእል ዘላ ኣለና እንታይ ኣትዩ ኣብ ኤርትራ ክንደይ መድሃኒት የቲና ክንደይ ወርቂ ወጪዩ እዚ ኩሉ ኣሎ ኣብ ኢንተርኔት ባይ ዘ ወይ ፈቲኹም ጸሊኹም ሲ ኣሎ ፈቲኹም ጸሊኹም ኣብ ኢንተርኔት ዘየለ ኢንፎርሜሽን የለን ባይ ዘ ወይ ዘየለ ኢንፎርሜሽን የለን ክንደይ ቤንዚን የቲና ክንደይ ጫው ሸይጥና ኣሎ ኣብ ኢንተርኔት I'm sorry ኛር ስለትብሉ እንታይ ኣሎ ኣብ ኤርትራ እንታይ ዝብላ ኣሎ እንታይ ድስተሎ እንታይ ትምህርትሎ ስለትብሉ መቼም ኣባጓይላ ማለት ከም ስለትብሉ ኢምበር ንሕና ሪሶርስ ኣለና እያትብለኩም ዘላ ዲቁሃ እግርም ገይሩ መልሽላ ኣይነ ተቆልዓይለ ዝግምት ማለት እዩ ኣብቲ ዘቕረቦ ቪድዮ እሺ ናብዚ ክንቀጽል ጋጊና እንዲ ኣባጓይላ ተጋጊ ኣባጓይላ ንጓይላ ብርብሽ ኣባጓይላ ሃረብሽና ስለምንታይ ዓለም ተሓሚሳ ኣባጓይላ እንድሕር ዘይተዓየ ኩሉ ሻዕ ጓይላ ይትጥዕኒ ስለዚ ኣባጓይላ እንድሕር ረቢሽካ ትበኣስ ናይ ግድን ትበኣስ ክልተ ሃርመካ ሓንቲ ስለደይስእነሉ ትበኣስ ስለዚ ዓለም ከምዚ ኮይና ላሞኒ ምስ ናፍቆትና ምስ ፍቅርና ከይተፈላለና ኣብ ናፍቆት ኢና ዘለና ኤርትራውያን እሞ ብሰላም ገይሩ ከኣምላኽ ሓዋውሰና ኣሜን ሓራይ በሉ ናይ ሎም ዓንቲ ጉዳይ ዘሪኤኩም ጽምዶ ኮንትሮቨርሻል ዝኾነ አይዲያ እዩ ማለት ሕጂ ኸኣ እቲ አይዲያ መጀመርያ ቅድሚ ምልዓሉን ዝገበሮን ዘይገበሮን ሰብ ዘውግዕ ዘሎ ብዛዕባ ጽምዶሲ
ታይምጽኡ እንታይ የምጽና ብዝብል ይካታሎ ጽምዶ ንጽቡቅ ዲ ንሕማቅ ዲ ዝብል ሕጂ ግን ብስሩ ብመሰረቱ እቲ ዝብሎን እቲ ዝገብሮን ኣፈላላይ ኣለዎ ንኣብነት እቲ ዝብሎ ታዩ ኩናት የለን ይዝብል ብታሕቲ ከም ዝትርእይዎ ዘለኹም ኣብ ታሕቲ ንድሕር ኣብ ደንብ ገይሩ ይረኣየኩም ኣሎ ኮይኑ እዚ ጉዳይ እዚ ማለት እዩ ኩናት የለን ይብል እቲ ዘርእየኒ ዘሎ ቪድዮ ማለት እዩ ዌል ሰይድ ኤንድ ዌል ዳን ኩናት የለን ኢልና ክንገልጾ ንኽእልና ማለት እዩ እቲ ቀፂሉ ዘሎ ጉዳይ ግን እንታይ ዝብለና ዘሎ ከም ኣካል ጽምዶ ሰለስተ ነገራት ኣለዎ ኣብ ዝለዓለ ማለት እዩ ጽምዶ ወርቂ ጎረባብቲ እዩ ማለት ዕርቂ ጎረባብቲ እዩ እንዳበልኩም ምስ ኣምሓራ ደኣ እንታይ የራኽበና ንዝብሉ 1972 ኣብ መንጎ ኣምሓራን ኤርትራን ዝተገብረ ታሪኻዊ ጽምዶ ምንባር ትፈልጡ ዶ በልዎም ዝብል ጉዳይ ኣሎ በዚ ወገን እዚ ማለት ቀደም ሒዝና ኢና ጸሚድና ዝብል ሓሳብ ኣለዎ ጽምዶ ኣብ ዝበረኸ ደርቢ ይዝርከብ ዝብሉን ኣሎ ሕብረት ኣፍሪቃ ዝተፈላለዩ ቦታታት ክዝረበሉ ይዝብል ኣሎ በዚ ጽምዶ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ካልኦት ጎረባብትን ኩናት ኣይንደልን ኖመሩ ዋርዮም ዝብሉ ህዝብታት ኤርትራ ኢትዮጵያን ካልኦት ጎረባብትን እዚኦም ሕጂ ኩናት ኣይንደልን እዮም ዝብሉ ዝብል እዩ ተሓሳብ ማለት ሓቀይዶ ተቐፂሉ ዘሎ ሓሳብ ግን እንታይ እዩ ዕምሪ ስልጣን ብልጽግና ንምንዋሕ بعبيو إمارات تنفاس كساب تركب يصبيكم زلو دكتور أبي أحمد التجزية حجيو تقندي أكتر مخانو جزيسي مجنزاب يليكم أزي مالت انتاي مالت يترجمو حجنا من تاي وق زي تخفتو وزبليو سلازي صمرو أفتاق لغي وازولو بوستر ويك أفتا بأول سعيد قربي الوازولو بروسي بتغلى تناي صمرو حسب contradicting دي سايكونتن كم تبل أبا أفتاد علي أبوست غير زلالا بذا حدوق انت يزبل نسلام يزبل እዚ ሕጂ ንዓያሹ ስብከት እዩ ክሳብ ዝጀምር ኣብዚ ኸታ ይብል እንታ ኮይንኩም ግዜ ትጽበዩ ኣለኹም ንምንታይ ግዜ ትሽሙት ኣለኹም ንስኮ ግዜ ይሽምት ዘሎ እንታ ኮይንኩም ውግእ ዘይትጅምርዎ ይዝብል ስለዚ ጽምዶ ናይ ሓቂ ንሰላም ዶስ ንውግእ ኣብ ክልቲአን መንጎ ኣትርከብ እዚ ብዙሓት ሰባት ናይ ድሌቶም ከልዕሉ ይኽእሉ ኣነ ዘልዕሎ ጉዳይ ማእኸላይ መንግስቲ ኢትዮጵያን መንግስቲ ኤርትራን ህግደፍን ማለት እዩ ኣይተጻልኡን ኣይተባእሱን أول سعيد كا نتقول زي دفافعيو نتقراي مالتي نابكينا تأتي كم تنبلالي خط التقاس لازدليو من الوقت كلتا ونشف مالت بحدا ونشف كلتا عوف زبها القداي نقرا من قد يكركب بيه خبلي تحدث تخلي فوز نبرا قداي كم زي يخلف جيرو كسر حي خليو اتمبل صار سايقن من الوقت تزبها زول نقرات حق مسؤول نايمر أي ناينوح وان مد نجارون كفترة اللي خليز بالجودة إزلنا مالتي صوز حاسوتو زي بخمس عينات كقال علو أنت خوينو وندما تو أيسوم من دحر أخوينهم كلتي أمن قصات وندما وكأنا كلتي أم بأس نحر اللهم نعنا أيكون زملكتنا نعوم إيو زملكتهم تبأس مالتي صو نحن ساب نحوار نودي إخنا جروكم إليه ناب حساب أجازي الناس جرسك استفل عليه من قدي كعصو زمت حيلي دولي منكح دولي أتي مسؤولو كم سلت تراح يخونس كم استراتيجي زرقة تملأ أسدقاي كيس أنجلن برسنا والله صنع تيس أنشوا عشان برسنا خونس تحجر تقراي إيلو زي تقف زي نغرة إيو سلازي مسؤولو تزبزح يتقفو يتحجر جزلو يكابرلو أبناء حلوف كم بقال كرحنتي من بعرف يخونس نقدمي كمين قسقس صبق እዚውን ከምኡ ተማሳሳሊ ጸገም ኣለዎ እቲ ጸገሙ ብመሰረቱ ቂምን በቀልን ናይ ቀድም ሕጀይ ነምጽ ዝብል ጽቡቕ ነገር እዩ ናይ ማለት ፓስቲ ኢንጀስቲስ ኣይንረጋግጽን ንፍትሕ ግን ካሊእ ሽግር እዩ እቲ መበል ሳልሳይ ዘሎ ሽግሩ ግን እንታይ ዝብል ብወገን ኤርትራ ጽምዶ እንድሕር ዳጌርካ እቲ ሕጂ ዝግበር ዘሎ ሓይሊ ስትራቴጂካዊ እዩ ኢሉ ዝገልጾ እዚ ማለት አንጻር ኢትዮጵያ ዘቕንዐ ዝኾነ ይኹን ማለት ኢትዮጵያ አንጻር ተጋሩ አንጻር ኤርትራውያን ዘቕንዐ ዝኾነ ጉዳይ እንድሕር ዳ ኣምጽያሲ አንጻራ ዘቕንዐ እዩ ማለት እዩ ጽምዶ ሓቀደ ብመሰረቱ ስለዚ እዚ ንሰላም ንረብሓ ንናይ ክልተኣዎም ህዝብታት ርክብ ወዘተ ገለ ኣይኮነን ትግራይ እውን በዚ ጉዳይ ከም ዘይትፈትሕ ጸገማ ነጊረኩም እኳ ዳስ ኣብ ክልተ መንቀራቅሮ ተቀርቂራ ሰብኣይ ክልተ ንየውነጀው ክብል ሞተ ዝበሃል ምስላን ትግራይ ዝገልጻ ማለት እዩ ሰብኣይ ክልተ ያ ትግራይ ኣብዚ ሕጂ ሰዓት ንየውነጀው ክትብል ክትመውት ማለት እዩ ታያ ክትገብር ነይርዋ ትግራይ ድልድልያ ከም ቪክቲም ትጻወት ዘይኮነ ጥራሕ ኮይና ስለ ዝኾነት
ترخيبا سلازلا قداي مخوانا أمينة نتوم قداي زغورو أكلات وي تخسس وي كا نزي قداي كوينات تزلنا إيكونومي تساقمات كأبو إن تفتح ليتنك أترن أبو وشت أتسرح انت تقصيلا ماكسيمام كا أي محدركني بأقبا ويمس إني زبلت اليو ناب دي فاكتو ستيت ونتخيد تفاتو تسأل مهناتنا على جنزب تحت مهنات جنزبه هي بنتيلو مع أخلاي منقسي بجتني عيل أخلكم ني قال نتيلو حدا إذا تكنولوجي بأقبا وهم تقوموا لهم كان لنا إنترنت نتوركنا اللي حكينا صواب حجي خمس حجي وانا بتقرأ سلت أنا سبب خمس حجي وان سلت أنا يلن في الله يسلس ورح إذا حالة فخلت ورح أزيو إذا كاش حصلت كاب زقاتم بتقرأ أزيو زقرم حدا لوط ترى له اتلوط إذا نتايو ترانزاكشن ريفرنس وطرتها راح بمحاز مالتيو ناي بانك ترانزاكشن ديجيتال ترانزاكشن مكيادي كاليو تودي دان مالتي بدحريو هزبتات از قداي دي نحرد اجيرهم قرشي انا نمنتاي كاش انت غورل لعي تاي غورل انا كاش زتقم كاش رايو بدن بحجنا استوعل مالتي انا حقاو اكل كوينه بوك ندحرد علن خوينو امو نيتورك نحرد اسرح كوينو ገንዘብ ንዓይ 100 ቅርሺ 100 ሽሕ ተልእኽ ካለይሲ ሊእኹል ይብልዶ ይብልን ፈረቃን ትራንዛክሽን ከካይድ ይኽእል ዲ አይክእልን ይኽእል ካሽ ዳ ኣነ ምንታይ ዘሎም ነቶም ኮንትሮል ሰርሑ ዘለው ነቶም ኣፍተነ ኮንትሮል ባንድ ተዋፊሮም ጸሊም ዕዳጋ ተዋፊሮም ሕማቅን ገበናትን ሰርሑ ዘለው ሰባት ንዓቶም ይቅርሽ ምሕዋል ስለዘይካለ ዝጠቅሞም ሓቀይዶ ነቲ ካልእ ሰብ ሞር እቲ ዲጂታል ዝኾነ ትራንዛክሽን ድሕርዳ ባግባው ሒዝዎ ኔትወርክ እንተጠፊኡ ክንዛረብ ኢና ሽዑ ጸገመለን ሕጅግን ኢምፖርታንትሊ ተለማሚዶ ለዚ ህዝብ ማለትዩ ነቲ ማሕበረሰብ ናይ መንቀሕን ናይ መልመማድን ከምዚ ናይ ዲጂታል ፋይናንስ ካ አላይ ነገሪ ስለዚህ ኣብዚ ጉዳይ እዚ መልኪተ ብዙሕ ግዜ ቪዲዮ ክሰርሓሊ ንግረ መንገድ ክዛረወሉ ስለዘደለኹ ከንቅሑ ስለዘደለኹ ሰራዊት ወሲኖም ዲፋክቶ ትግራይ በሐድሽ መድረኽ ኣዘት ሰራዊት ትግራይ ወሲዶም ዘሎ ዲፕሎማሲያዊ ስጉምቲ ኣዝዩ ዝናኣድል ልክዕ ግዜ ዝሓለውን እዩ ኣብ ጽምዶ ኣህጉራዊ ዲፕሎማሲ ታይሚንግ ኣዝዩ ኣገዳሲ ባእታ ኤሌመንት እዩ እቲ ኣመተን ኣጋውልን ናይ ዚ ኩነታት ዝተረድኦም ባሮት አብይ አሕመድ ኢትዮጵያውያን ተጋሩ እሺ ግን ጨርቆም ደርዮም የኡ ያለው በተረፈ ኣብ ቀረባ ግዜ ኣዝዩ ኣገዳሲ ብስራት ኣሎ ጽምዶ ይዕወት ጽምዶ ናይ ትማል ጽምዶ ናይ ሎም ጽምዶ ናይ ጽባሕ እዚ ማለት እዚ ማለት ከምዚ መስለን እንተሎ ሰራዊት ወሲኖም ዲፋክቶ ትግራይ ኣብ ሓድሽ መድረኽ ይብል ኣሎ ስለዚህ ንዲፋክቶ ጻውዒት ገይሮም ይዝብል እዚ ከዓ ንኹሎም እዩ ንኹሉ ነገር መፍትሒ ኮይኑ ከገልግል ከም ዝኽእል እዩ ዝርዳእን ማለት እዩ እዚ ፕሮብሌም እዚ ትግራይ ብፍላይ መዋጽኦ ኮይኑ ክሰርሕ ይኽእል እዩ ንምንታይ ተልኩም ናይ ባዕላ ኢኮኖሚ ናይ ባዕላ ግብሪ ናይ ባዕላ ካልኦት ዝተፈላለዩ መንገድታት ክሰርሕ ትኽእል እያ ኣብ ወሳንን ኣራኻብን ዝበሃሉ ጉዳያት ከዓ ምስ ኢትዮጵያ ክሰርሕ ኣብ ዝደልየትሉ እዋን ምስ ኢትዮጵያ ክሰርሕ ማለት እዩ ዲፋክቶ ማለት እዚ ማለት እዩ እዚ ናይ ዲፋክቶ ስቴት ሕቶ ከዓ ቅድመ ሃገራውነት ወይ ክሰርሕ እዩ ወይ ከዓ ሃገራውነት ክስዕሮ እዩ ዞሮ ትግራይ መዋጽኣ ካብ ክልቲኡ ሓዲኡ ስለዝነበረ ካብ ክልቲኡ ሓዲኡ ጌራ ክትወጽያ ማለት እዩ እቲ መበል ሳልሳይ ዝመጽእ ምስ ኢትዮጵያ መቕጻልዩ ንሱ ከዓ መፍትሒ ይኮነን ኢልና ተጋሩና ኣሚንና ካባይ ሓዊሱ መፍትሒ ዘይኮነሉ ምኽንያት መንግስቲ ብኣግባቡ ዝብጅተለይ ኣነ ዝብሎ ዝሰምዓኒ ንሱ ዝብሎ ዝሰምዖ ገለ ተኾይኑ እምበር ኣነ ንሱ ዝብሎ ጥራሕ ሰሚዐ ንሱ ኣነ ዝብሎ ዘይሰምዕ እንተኾይኑ መፍትሒ ይኮነን ነይሩ ምስ ኤርትራ ምጽማድ ከዓ ብፍላይ መስግደፍ ማለት ምስ ኤርትራውያን ምጽማድ ነቲ ሰላማዊ ርክብ ህዝቢ ብጣዕሚ ኣዝዩ ጽቡቕ እኳ እንተነበረ ብኣወል ስዒድን ዝመሳሰሉን ሰባት እንድሕርዳእትዮም መገን ፕሮብሌም ይዝፈጠር ሕጂውን እዚ ጉዳይ እዚ ብኣግባቡ ክረዳእኩም ኢለ ማለት እዩ ግን ከምዚ ዓይነት ምዕባለ ከም ዘሎ ሰሚዕና ኣለና እዞም ሓደ ሰባት ዛረብዎ ዘሎ ከም ዝበለ ውግእ ክፈት እዩ ዝብል ብዕራይ ወለደ ዝኾነ ፍታኺባ ኣረጋጊጾም ኣለዉ እዩ ዝብል እዚ እንድሕር ኮይኑ እቲ ብስራት ኣሎ እንዲ ዝብል እንድሕር ዳ ውግእ ኮይኑ እቲ ብስራት ንኤርትራውያን ብስራት ክኾን ይኽእል እዩ ማለት እዩ ነቶም ህግደፋውያን ምክንያቱ ንሳቶም ኩሉ ግዜ እንታይ ዓይነት ብስራት እዮም ሒዞም ክመጹ እቲ ብስራት ዝብል ሓሳብ ካብ ቀድም ሕጂው እናሰርሕሉ ጸኒሖም እዮም ውግእ ክንከፍት ኢና ውግእ ክፈት ኮይኑ እቲ ድፍዓት ኣብ ትግራይ እዩ ክግበር እቲ ፍሮንቲር ዝበሃል ማለት እዩ ኣብ ትግራይ ጌርና ኢና ክንዋጋ ሂዩማን ካፒታል ከዓ ካብ ትግራይ ክንወስድና ትግራይ ዓውደ ውግእ ጌርና ኣብ ኢና ክንድፍዕ ዝብል ኣመለኻታት ዘለዎም ማለት እዩ እዞም በኣንጻሩ ከምዚ ክገብሩኹም ከለዉ ተጠንቀቑ ዝብሉ ደለይቲ ፍትሒ ዝነበሩ ኤርትራውያንን እቶም ምስ ተጋሩ ሕብረት ዘለዎም ኤርትራውያን ብሓፂሩ ዘጠንቅቆ ዝነበሩ ስጋኣት ከዓ ሓቂ ይኸውን ማለት እዩ ግን ዝሕዝን ነገር እቲ ስጋኣት ብስጋኣቱ ዋላ ይግለጽዎ እምበር እንድሕር ደኣ እቲ ሕማቕ ስዒሩን ፕሪቬል ገይሩ ነጋጣሚ እንድሕር ደኣ ወፂኡ እቲ ውግእ እንተተኸፊቱ
እታዋና ዝደኸየት ናይ መወዳእታ ግዜ ከዓ ካብ ፀገም ናብ ፀገም ተሰጋገር ክልል ዘኦንሊ ትግራይ እያ ትኸውን ማለት እዩ እዚ ሓቂ እዩ ማለት ፕሩቭ ዘልዮ ጉዳይ ስለዚ ይኮነ ማለት እዩ ሃይለ ራፋይን እንታይ ይብሉ ወዲ ወረደ ናብ ህልም ዝበል ዕብዳን ኣትየሎ ምክንያቱ ንዝገብሮ ሰላማዊ ሰልፊ ዕንቅፉን ንፅውዖ ፅባሕ ንዝገብሮ ሰላማዊ ሰልፊ ዕንቅፉን እዮም ዝበሎም ሓደ ሰባት ኣለዉ ካብኣቶም ሓደ ወርሒ ዘይገበረ ዳይሬክተር ትግራይ ቲቪ ዝኾነ ተጋዳላይ ኣባዲ ገብረ ስላሴ ንምልዓል ተፈረመት ደብዳቤ ኣብ ኢዶላ ተጋዳላይ ኪዳና ኣመነ ተጋዳላይ ጎዲፋይ ጥላሁን ተጋዳላይ ኣረጋይ ቢተውን ንኽእሰሩ መትሓዝን ክወፀሎም ናብ ቢሮ ፍትሕን ፖሊስን ተላኢኻላ እመኑኒ ሕማቕ ታሪክ ክፅሕፍ እምበር ዝቕይሮ ውሳኔ የለን ዝብል እዩ ብሓፂሩ እንድሕር ዳ ሰላማዊ ሰልፊ ክገብር ኮይኑ ሰላማዊ ሰልፊ ሓቀይዶ ንፅውዕ ሰልፊ እዩ ዝብል ይዕንቅፉን እዮም ዝበሎም ሓለፍቲ ምልዓል ጀሚሩ ኣሎ ይብል كالعلومن كشومومن نسوت جزياو منجستي نحرد أشيموم تنيرو بجزياو منجستي شيموم سرحهم زقصلهم تنيرهم دا كشوموم كوسرهم يخليو بحثير من قد مالتي بحثير من قد يخليو هاي الرفاين النظام سبات زياتهم نسأل نتعيو وهبو ما يبلني أنا أنت أزبل أبتقراي حماق يخون صبق يخون نتعدي تكميلو زتهزارب زخون يخون أكل زئسر العدد كون يبلن كمزي خجبر كجمر كله اتجزياوي منجستي نتأنت بريس معفان جميرو هزبتات كي زارو ناي مقبار صلح نحرد جميرو أنصارو كل سبيو كل عال زلوا إلي قمة مالتي بميديا يكون بقال يكون زمته نمنتاي إذا مأسار بتقرأ له مودي خوينو ما نحيزو ماتي يقدف إذا قد دايزي بخمة يوم مأسار ماتي يزارب زخوانه سب حسابي قال لس بتقرأ له مودي نيرو تتصرف والكسب كسب زي تنكف كايا زملات زي ايا متنكف زي كالمبر ملات إلك متصرفي قالي قدامي مستر نبر أي تملسيناوي ديمقراسي كسب كنزي نوحيا كابزين دحر يحمن يلو زقلص زخونه يكون سب دحر الله خوينو ازي انكلودينج اتغزياو منغست مالت ودي جنرال تعدس يمر حين حنا نتبير منغستي انا قدامي حسابي زقلص نتو زول سب اي ملكتن فولي زخونه رؤي تقاوم ان هنجمر نمنتاي كاين زارب كعفننا إلو معانت مالت حموش تسبات كأسري مالت يزارو أفتي تيفي غيرهم مسلمي أيتو سلام وسلف وصخو لكم يلوم تتزاريو مسلم تتريفو مسلمن فرقاني عشان بعدو سلام وسلفي تعيز بهالسي سلام وسلف مقامسي أيتو بروص أو بصرون عوافت زغصو زول مرص عند حد أيلوم ويك أنسو منغستنا يكون انتيلوم مسلمن فرقاني تاك قاوم ديوم داخو فيلم تقونه بعد كيدان امنكو مالت زاربو زوم سبات زياتم حمشت يوم زاربو يفوت يوم مالت يكونن جن نسو يكون انت معقني نايت مأسارن زي مأسارن انطاري تزارو لهم يحقيدو كزاربو خا مسلم ييو ناتي كايدا دما ازي يو مالت بزي ازامن انا سلازي از غداي زي باغبابو كسرح زلو كلكل يوم سددو سيلم سددو خي مسلكم عقلهم صيوم كفندقهم يلم يمسخ من كولي مشلخ سيد كوم يزغيد نحتاتهم نتمناسي ኣብ ትግራይ ዝንሄ ፀገም ናይ ዓቕሚ ፀገም እዩ ናይ ውሽጥና ፀገም እቲ ናይ ውሽጥና ዝንሄ ረኢኹም ታሕታትነት ከይረጋገፅ ሰንፈላ እንዳኾነት ናይ ውሳነ ዕኒኒኒ ትብል ዓቕሚ እያ ካልእ የብላ ኣብ ውሽጢ ቃዓ ከምዚ እንዳበለ ቅንዕና ዘይብሎም ነቶም ዓቕሚ ዘይብሎም ቅንዕና ዘይብሉ ከዓ ኣብ ትሕቲኦም ይኾን እሞ ነገራት ቁልፍ ትብል ተህዝቢ መኮሪ ይበለ ብጣዕሚ ዝገርም أنا قدم حجي أنت عيلة نيرة كم يلا تزاري بنيرة قدم حجي بايزوي حجي لو معنتي نابز قداي سلزم بس هايلة بتعمي يد نقمالتي خمزي حلف فيلو خزارب تسفى قبر مهورية يبل مهورونيو دكتوريو حجي نحرد الدكتور كوينو إذا دكتور نتو خد كم ولا خلاله ناب تقرأي دولة أجمع نيوصل أكلات وصنات راح تجنن أولا يكونن حرية تقرأي تجنن أول يبل بريزيدنت ليتنال جنرال تاد سورد أوفيس أوف ذا بريزيدنت تقرأي عند حرد أخو مخوينو أتسأجمع نقول لها نازج أن غنى عند حر كوينو أتمكروا نستوصون سبات كوني ولا نبل مو زخون سبات البروباغندا وإنك تكمل يقول إنهم حجنا أمن تام داود بيخونوا تام كارلتهم أنت أسير ومجن جزياو من جستنزوم سبات زي أتوم أنت أسير وم أزيو بتعامل حيال تسقم يزفتر حموش تسب تأثر حموش تحسب تسلف أنت أركام مالتي إذا بروبلم زي يزفتر نتأنت ميديا نتأنت حسب كم بقلاص بمعفاني إذا خا حق من قصاوي مسليو
ተዋሂቡና እዩ ተዘይውሃበና እውን እኳ ንኽወሃበና ኢና ንቃለስ እምበር እዚ ክጠፍእ ኣይንቃለስና ድሕረ ደጊም ማለት እዩ ኣይከም ንሳቶም ኣይከም ትኸምኡ ንሳቶም ዝዕፍንዎ ኣይከም ትወድቢቶ ወደ ገለ ዝበሃሉ ዝዛረብዎ ብርሃነ የተኣሰረን ከምዚ ኢሉ ሕቶ እዩ ዝሕተት ዘሎ ገሊሎም ዝዕፍንዎ ኣይከምኦምን ንሕና ማለት እዩ ኢንክሉዲንግ ትኸም ኢሎም ምዝራቦም ንባዕሎም ከም ዝሕፍሮምን ከም ዝሕትቶምን መረጋገፂ ኢና ክንዛረብ ዘለና ንሕና ማለት እዩ ንሕና ክንብል ከለኹ ኣነ እንታይ ማለት እዩ ብዙሓት ኮይና ኢና ማለት እዩ just ኣነ ማለት እዩ ምስ ኩሉ ስድራይ ትርእይና ኣለኹም ከምዚ ክኸውን ክኽእል ኣለዎ እዩ ዝብለኩም ዘሎ ትሕቶኻ በዚኡ ክብገስ ዘሎ እዛ ዝብላ ዘሎ ናይ ኩላህና እንድሕር ኮይና እዛ ዝብላ ዘሎ ናይ ኩላህና እንተኮይና ናይ ኩላህና እያ ትኸውን እታ ናይ ሹመት ፃምእ ዘለዋ ጓል ኣንስተይቲ ተመሊሳ መፅያ ንሱ ሓሳባ ነይሩ ደርሆ ተሓለመት ጥረ ዝበሃል እዚ ይስምዑ ናይ ገዚያዊ ምምሕዳር ፕረዚደንትነት ስለ ዝሓዘኮ እዩ ሓብከብ ዘብለና ዘሎ ስልጣን እንተሒዝካ ሓደገኛ የለን ኣይትመርሕዋን የለን ክንመርሓ ኢና ኣብዚ ረእይዎ ተህዝቢ ከንጨብጨብ ሕጂ ንሳታ ኢላ የለን ኣይትመርሕዋን ይብለና የለን ክንመርሓ ኢና ንብሎ ነያን ነታ ስልጣን ተሒዝካ ፀገምያ ታ ስልጣን ሓቀይዶ ታ ስልጣን ያ ተባእሶም ዘላ ዶርሆ እንተሓለመት ጥረ እዩ እዚኣቶም ዝቃለሱ ዘለዉ ነቲ ስልጣኖም እዮም በቲ ስልጣኖም መሰረት ገይሮም እንታይ ንክገብሩሉ ስለ ዝደለዩ ረብሓ ስለ ዘለዎ ናይ ብሓቂ ዳ ኣይመስለኩም ዳ ቢሮ ትግራይ ዳእሞ እታ ቢሮ ትበሃልሲ ስራሕ ደይኮነን ዘለዎ ዓዮ ደይኮነን ዕዮ ማለት እኮ ሪፖርት ተቕርብ ትፅሕፍ ትኾልል ትርኢ ትግምግም በብዓመቱ ዝመፀካ ታይ ዝባል ትገብር ጭንቀት ደይኮነን ዘለዋ ዳ ከመይ ለኣኹሉ ሰብ ነዛ ጉዳይ እዚኣ ዳ ይፈትዋ ዳ ነታ ጭንቀት ነታ ሓላፍነት ዳ ንምንታይ ዳ ፈትዋ ዳ ናይ ብሓቂ ኣሶሽየትድ ዝኾነ ጥቕሚ ኣለዋ ምስ ኣሲ ተኣሳሲ ይረኣያ ዘላ ምስ ምንታይ ምስ ጥቕሚ ገባር ሓዳጊ ቆራፅ ፈላፂ ሸያጥ መሬት ገባታይ ሞኖፖሊ ናይ ኢኮኖሚ ዝሕዝ ቋፅር በዓሉ ዋና መሓደራይ ገዛኣይ ዓዳጋይ ሸያጣይ ኮናናይ ፈታሓይ ኣሳራይ ዝገብር ዘይተኣደነ ህዝቢ ዘይፈልጦ ኦቶሪቲ ማለት ፍቃድ ዘይተዋሃቦ ስልጣን ኣብ ኢዶም ስለ ዘሎ እዩ እዚ ስልጣን እዚ ብሕገ መንግስታዊ መዳይ እንድሕር ዳ ኮይኑ ተፀዋዕነቱ ሓደ ኣብ ፕሬዚዳንት እንድሕር ዳ ኮይኑ ማለት ናይ ትግራይ ዘሎ ርእሰ ብሄር እንዲ ሓቂ በኢትዮጵያ ኣብ ትግራይ ከዓ ላዕለዋይ ቤት ፍርዲ ናይቲ ቤት ፍርዲሲ ዋና ጫፍ ማለት እዩ ኣብቶም ካቢኔታት ዘለዉ ዘፈጽሙ ዘሎ ሕጊ ዘፈጽሙ ኣካላት ከዓ ኣፈጻሚዮም ቀዳሚ ሚኒስተር እዮም እዚ ግን ኣመሓዳሪ ናይቲ እንታይ ይበሃል ኣቦ ወንበር ናይቲ ውድብ ወይ ከዓ ናይ መራሒ ናይቲ ቋሚ ኮሚቴ ዝበሃል ማለት እዩ ኣፈጸምቲ እዮም ያንሳቶም ሕጊ ዘውፅኡ ከዓ ኣለዎ እቶም ሕጊ ዘውፅኡ ነቲኣቶም እንታይ ይገብርዎ ማለት እዩ ሕጊ የውፅኡ ሌጅስሌቲቭ ይገብርዎ ወይ ከዓ ሌጅስሌቲቭ ብራንች ዝበሃሉ ኣለዉ ንሳቶም ሕጊ እዮም ዘውፅኡ ሆሪዞንታል ዲስትሪብሽኖም ማለት እዩ ቀፂሎም ከዓ እንታይ እዮም ዝገብሩ ሕጊ ዘፈፅሙ ኣሎ እቶም ኤግዚኪዩቲቭ ዝበሃሉ ሕጊ ፈፀምቲ ኢልና ንፅውዕ ማለት ሕጊ ናብ መሬት ዘውርዱ ሕጊ ክትፍፅም ከለካ ከፈፅሙ ከለዉ ዝተፈጠረ ስሕተት ከዓ ዝትርጉሙ ሌጅስሌት ዝገብሩ ቤት ፍርዲ ዓቃብ ሕጊ ወዘተ ዝበሃሉ ኣካላት ኣለዉ ኣብዚኦም እዮም እዚኦም ኣብቶም ጁዲሻሪ ብራንች ዝበሃሉ እዮም ዝምደቡ ማለት እዩ እዚኦም ሰለስቲኦም ንቼክ ኤንድ ባላንስ ምእንታን ክምቹ ተባሂሎም ሆሪዞንታል ፓወር ዘለዎም በር ቨርቲካል ይብሎም ተሓደ ነቲ ሓደ ኣዛዝ ኣይኮነን ኣብዚ ግን ኣብ ትግራይ ከመይ እዩ ምትሕውዋስ ኣሎ ኣብቶም ጋቨርንመንት ቦዲስ ዝበሃሉ ማለት እዩ ጋቨርንመንት ኦርጋንስ ዝበሃሉ ብራንች ኣካላት ጋቨርንመንት ናይ ጋቨርንመንት ስትራክቸር ኦፍ ሲስተም ምትሕውዋስ ኣሎ እንታይ እዮም ዝገብሩ ሓደ እዩ ዋና ገባሪ ቆራፂ ፈላፂ ነቲ ዓዲ እንተላልዩ ከኣስረካ ይኽእል እንተላልዩ ክፈትሐካ ይኽእል እንተዳልዩ ነፃ ከውፃካ ይኽእል ባዕሉ ማለት እዩ እንተዳልዩ ከሰድደካ ይኽእል እዚ ስለ ዝኾነ እዚ ከዓ ንኩሎም ዝምነይዋ ስለ ዝኾኑ ነዚኣ እዮም ዝጓዩ ዘሎ ረይዋ ተፃምኣ ትስሕቕ ካብኡ ህዝቢ ከጨብጭብ እዩ እዚ ኮይኑ እዚ ኮይ ኢላ ተባለ ወደረ ትግሪ ዓዲ ኸያ ከይትወፅእ እሺ ተን 10 መኻይን ነዳዲ መሊአን ሓዲረን ዘለዋ ግን ናብ እየን ክኸዳ ኣብ ትግራይ እየን እኮ ናይ ወልቅኻ መኪና ጥራሕ ኢኻ ንስኻ ትውንን ናይ ወልቁ መኪና ከባቢ የምፅዋ ዝኹለይ ተጋዳለ እግሩ ሰንኪሉ ካብ ናይ ወልቁኹም መኪና ዝበሃል እኳ ኣይነበረኩምን ተጋደልቲ እንድሕር ዳ ኮይንኩም ድሓን ግን ሰሪሕኹም ኣምፂኹም ንብል ኣጥሪኹም ትማሊ ናብ ድሕንነት ቢሮ ደው ኢልካ ዝተዛረብካ ግን ትኸድ ከም ዘለኻ እዩ ኣብ ሚድያ ካሊእ ብውሽጢ ካሊእ እዩ ዝብል ግቡእ ክትትል ክገብር ኣለዎ ንብረት ትግራይ ዝኾና መኻይን ብዘይ ኣግባብ ማንም ከይወስደን ግቡእ ክትትል ክገብር ኣለዎ ተዘይኮይኑ ወረደ ትግራይ ዓዲ ኸያ ከይትወፅእ ይብል ኣሎ ሕጂ እንታይ ማለት እዩ ብካሊእ ይበሃላ ውፃእ እዩ
عد خايا خيتوصي زي كونسي زي دقسيا نغيرنس دقسيا ني حدرا زبال مشلو وصا ወይ كان زغونه ነገር ክንገብረካ ኢና ገለ ሰምዕ ስለ ዘሎ عد خايا كيتوصي عد እንዴ عد ተዘይት ቆንዶ ይቀመጠላሎ ንዓንዲ ተጋዲ አይፈልጣን ባርት عد استادين እሺ ዛና ይለም ቀነ خلوት ብል ዘራው حرر ያቢላቶ من بفرو نعطي تقصصر أو علو تباهيلو كابوليس تغري تزاز كم زورده لما عقامشيت كاب تغري خمنا حابريت علو ناي بيت فردي متحز ورقات كم زوصلو أرجعيزنا الله ميت أرجعيزنا الله سويت حابريت يكونه ميتي أرجعيزنا لنا بس بقول وقت يوردكم زوزلو منو زم حضروا نجرون يقول نبر بريزيدنت هاي لك أنت هيلخ بوزن يورد بوزن تحش كاي يورد كم يتزلك كم كوي دم نافسسه وقعنا تخفله كارتا تتعود جنرال أو عالم يلا أو قلنا هلا حلفنا تو كنت زواتا كارتا يتعود جنرال تدرس زي كل شيء يفضل أو السوشيال ميديا تقولي لي وسيء حدش نقدر نزار ذلك بريزيدنت سكون في جنرال تدرسن حاولنا جنرال تدرسن تاجر قاعدين بصفيه قطي مبل 14 أبو زفلته بقلع سلم بانداوي شرمان حرن حجي سلم خدعتنيا خوينو وصي يزبل بخالي بحالا جن هو تتقاومو انتايو تتقاومو كدعنا ايو زبلي كدعنا ايو بنديدي ايو نصيغنا ايو كاونا يكون نسون طرح يكونن شومتكو خناو حزي يقبا ايو تناوح اللي يزبل كده انا امن من تايزل مالت حجون ستيل اب شومتي كل غزي مرص اخبار كل قلاتهم دمصهم زي طف اكلات كل غزي انا زسحقونه مالتي تودو تايكونه ካብ ተቃውሞስ ናብ ድጋፍ ተሰጋገረ ወይስ ሪእታ ዓለምም ዲኦም ቀይሮም አይፍለጥ አካን ማለት ናይ ዚአቶም ተቃውምቱ ናይ ኖሩም በመሰረቶም ምክንያቱ ዚአቶም ኣብ ቢሮ ተኸፊቶም ተቃውምቱ ዝመስሉ ግን ዘይኮኑ አካላት እዮም ነይሮም ሕጂ እቲ ነዚ መቃወም ትክክል ክቃወም መሰል ይበቃ መሰልን ፈረቃን ኣለዎ ፈረቃው ናይ ተቃለሰሉ ዓዲ እቲ መስቲ ቀፂሉ ዘለውን ናይ ፈረቃ ድማ ሕገ መንግስታዊ መሰል እዩ ክቃወም ኣለዎ ነሰብኣይ ዚ ምክንያቱ ሰብኣይ ዚ ክበር ሓዳጋ ይኮነ ቆራጽ ፈላጽ ይኮነ ስለዚህ ተተቃውምዎ ንጉሰ ይኽሰስ ሰማይ ይሕረስ ዝበሃል ጉዳይ ኣብ ጉዳይ ዓድና ገና ንጉስ ክሳስ ተጀሚሩ እዩ ሰማይ ዘይተሓርሰ ምበሪልካ ድሕረ ደጊም ንዝኣስሮ ይኹን ዝኾነ ይኹን ኣካል ናይ ምፍታሕ ከይድን ድምፅን ወነኸልወና ክእል ኣለዎ እዚ ወሳነ ነገር እዩ ከምኡ ኢሉ ስለዝተዛረበስ ከኣስሮ ይብል ክቃወም ኣለዎ ብሓሳብ ተዳልዩ ከምዚ ክትገብረ ይነበረካ እንገለገለ ኢሉ በቃ ክብል ኣለዎ ከእምን ኣለዎ ንምንታይ እዩ ከምኡ ዝብል ማለት እዩ እዚ ጉዳይ እዚ ብኣግባቡ ክንሪኦ ክንፍትን ኢና እስኪ ናይ ሰብኣይ ዘረባ ንስማዓዮ ስለዚ እዚ እንታይ ኢና ክንወስድ ኮይና ሸው ኣይነብሎና ሓደ ኣካል ሶ ናይ ኩለና ፀገም እዩ ስለዚ ናይ ኩለና መፍትሕ እውን ይደሊ ተሕዚ ኣቲና ዘለና ኦፍ ኮርስ ልዕሊ ሕወሓት እዩ ማለት ብሕወሓት ዝመፅእ መፍትሒ ኣለን ልዕሊ ሕወሓት እዩ ኣቲና ዘለና ፀገም زيرفو ناكل لنا مفتاح يدلي زبلت من معنات حيزه تحصقم ون ግን تحصقم منشا ግን يخلنا ونيا ناي حاله اكل غيرنا هنوزدا وين دبلتين وين حوحت وين يزخون اكل يكونت كلنا كنسوح زغبا سرح افتا ترانزيشن وان اي سرحنا حوحت ودابه حزب تግራይ ስለ ዝኾነት እዮም ዝፈርሕዋ ዘሎ ተምዕራባይ ስለዚህ ክትፈርስ ኣለዋ ህዝብ ክፈርስ ኣለዎ ከም ድሌትና ክንኣተወለና ከም ድሌትና ክንጎጥቁጠለና እዩ ስለዚህ እዩ أنا ناتي ممارات ግን ወታደራዊ መንግስቲ ክመስረት ኣለዎ ይዝብል ይغنيلي ለብልጽግና ነው ጥያቄ ያለኝ ከምዚ ወታደራዊ መንግስቲ ክመስረት ኣለዎ ዝብል ጻውዒት ኣሎ ሞት ዝናፈቃያ እንታይ ዝባሃል አንጫዋስ አፍንጫ ደሞ ትልሕስ ይብሉ ሞት ዝናፈቃ አንጫዋ አፍንጫ ደሞ ትልሕስ ምስላ ወለድና خيل معاتي ታይሉ ሓደ ከይዱ ኣብ ትግራይ ወታደራዊ መንግስቲ ክምስረት ክእል ኣለዎ እዚ ማለት ከም ናይ ደርግ ዝኣመሰለ መንግስቲ ተመስሪቱ ኪድ ተቆይኑ ኪድ ሕገ መንግስቲ ዝበሃል የለ መረፃ ዝበሃል የለ ብጠበንጃ ይገዛእካ ይድፍዕካ ብሰደፍ ይወቃዕካ ተዳልኻ ተንበርክኽ ተዳልኻ ትትስ ይግበረልካ እስኪ ከም ትንቢትካ እስኪ የስምሮ ክትልክመና ኮይንካ እምበር ከም ትንቢትካ የስምሮ መስርቶ ጉዳይ ዲ ኣነ ሓውካ ዋይ أنا نويني دي يزل الله تاي معتتا أتا دول سخونو سبات مالتي إزي حدا زي مسألنا تاتا نعنا زي ملكتنا قداي معرباويان هو أر معرباويان نحنا نبعلت ناسي نكاسس زلنان مسارة لمعاتنا خيين تكأمن هفتاتنا خيين تكأمن أفت مسارة لمعاتنا زتهانس
تليو تنش اللي يكون تزعبي نوع تقيمنا خلينا نسرح نسدد زلنا بوشتي سجماتنا أي بزي ما خاليو هل اللي بتكون تزاري وعنتو تزي كوين خا كابد جموتيو كم إيران نداد هون زبلنا عديل حجيناتنا تسجم من ديزولا سؤال كازي كون تسأل أقوتيت كان أبزي معراويانكم زيلهم قد على كايتم سألنا نس خامس عرب تسرح لهن فلت أكلنا تسجم كأنسي سلذي كتتحاوروا زي بالك أكل ندفلت كسؤال كاز جبس خمس يولت مسا أخوينا نسرحنا على شباب كم زيلا مسا نسرحنا ندولو زارو سبات ጸገምኩም ጽውዕ ዘሎ ዘይፈልጡ ጸገሞም እዮም ጸለው እንደው ዛሬ በትግረኛ ሰላምታ ስታቀርቡ ድፍረታችሁ በጣም አስገርሞኛል ምክንያቱም በትግረኛ ተገናጋሪዎች ላይ እልቂትን ያወጃችሁ አትመስሉም ከጥቂት አመታት በፊት አሁንም ያንን ያረጋችሁ አትመስሉም ዛሬ በትግረኛ ሰላምታ ስታቀርቡና እውነት ይሄንን ድፍረት ከየት ነው ያመጣችሁት እናንተ ቋንቋን እናንተ በምን መልኩ ነው አክብረን አስከብረናል የምትሉት ህገ መንግስትንስ በየት በኩል ነው አክብረን አስከብረናል የሀገሩን ሉዓላዊነት አክብረን አስከብረናል የምትሉት እናንተ እኮ በተደጋጋሚ የኢትዮጵያ ሉዓላዊነት ጭምር ስትደፍሩና ስታስደፍሩ የነበራችሁ ፓርቲዎች ናችሁና ዋው እዚ ዝገርም ነገር እዩ ማለት እዩ ዝገርም ነገር እዩ ናይዛ ጓለንሰ እዚ አድፍረት መልክዑን ሓዊሱ ማለት እዩ ኩሉ ጽብቕቲ ቆንጆ ጸሊም ቆንጆ ዝብል መጽሓፍ ነይሩ ማለት እዚ ቀያሕ ቆንጆ ጽብቕቲ እሞ ደፋር ተዛራቢት እያ ድራማ ዳኣከ ይከውን እምበር እዚኣ ተዛረቦ ዘላ ብጣዕሚ ዝገርመና ዘሎ ግን ኣነስ ተነጻነት ቦዚሕማ ዘይኣምን أزنجيعهم كي يسنجع أمن أمن خمسة توجع أنا تتطر لا يترطر لا يفطر ولا تنبيني حقي لا يترطر لا يفطر كنت ترطر تغكليو حجي أوز قداي زل يبارة جرو بس كل زارو زل قداي ناي جروك ويك أنا تويتر بوست أنا إكس بوست مالتيو بحثير تعيزول جنرال أركان كم بحدش مسؤول زل قداي provocative كبلي جالس أوزل مالتيو كم بحدش زل عليو توانت بحرز ملكتيو sovereign access to the sea نزيسي discredit زجبر ويكا argument of مالت نز قداي زي disestablish زجبر ويكا بتخالي بهلاخا نتزنبر قداي مالتيو heightened shrill and frenzy زبل توكسيك زخونه بوليسي ويكا خمزي حما ነገር ገይሩ ዝዛረቦ ስለዚ ነዚ ጉዳይ እዚ ዘጋድዶ እዩ ንخبل እዩ ወቂሶ ዘሎት እንግሊዝኛ ከምዙ ነገርኩም ብቻት ጂፒቲ ተጻሒፍ ተኮይኑ ምር በጣም አዝዩ ዝኸበደ ቃል እዩ ወይካ እንድሕር አምሁር ተኮይኑ ሰብኣይ ቃ ጽሒፍዎ አዚ ከቢድ እንግሊዝኛ እዩ ብላበሪንግ ኦፍ backstabber what is the society think the same provocative and discredited as ተፈለለ ቃላት ከፈልጥ ማለት ይግን እትዝሆ ዝተወሰነ ኮንቴክስቹዋሊ ትርጉሙን እሲ ቃት ዝነገርኩም ማለት ተረዲንሎ ተኻሊ መልእኽቱ ሕድሕዱ ከም ብወልኩም ኣይትጸገሙ ባዕለም ቢወልኩም ኣለኹ ክብራት ወፍቷት ቀፂልና ክንሰግሪና እዛ ጉዳይ እዚ አና ጉዳይ ድሌት ፍትሕ ዝሰገረት ጉዳይ እያ ሓንፃውዒት እያ ዘላ ስክፈታለን ወይ ናይ ደቅባት ኤርትራውያን ሶ ንሕና ንዚ ነገር ክላሪፋይ ንምግባር ዳይሬክትሊ ካብ ፕራይም ሚኒስተር አብይ እቲ ህዝቢ ኤርትራ ሙሉ ዓለም ዘሎ ህዝቢ ኤርትራ ሕቱኡ በብናቱ በብከተሙ በብዓዱ ተገይሩ ኦርጋናይዝ ኮይኑ ንፕራይም ሚኒስተር አብይ ክሕተት ሓኒሽ ባድመ ዓሰብ ዝበሃል ነገር እዚአን ሕማማት እዮም ባዕለን ኤርትራ ደቅባት ሶ ንዚ ነገር ክላሪፋይ ክንገብር ናይ ግድን ጋዜጠኛ ክንልኽ ኣለና ቡ زحاشة أفتح دليل فتح زلو تفتحوا شوي. حلفاتك يكون تجارن دينا نحاونا بتعمل مكانيات تجارن دينا خفاءات تجارن دينا تسجم حواتنا زيادة أنا خمانة أكان سبب اللي أفتح حق تمسيخي حق مزراب سلا زين فوتينا كون إحنا نسخن عدونين نسخي خندد تجراي قديم كتركب لازم أميت عندي لبزات تيك توك بعقم أنا ساكت راشنا يكون جنزارب كزلو نسخي قدام تركبي نسخن عدونين بحادة أو تتبلونيركم عن ميديا زقون التقمة مثلا لكن قديمون آخر دربيو نعدونين حات زبل تجراوي بعلي ترى دي خني تجراوي زحق زسب نعو زقون اللي سب زدفو اللي سب أي فوتني خنزي على سلا تزارو حجنا عين تايم زودني حق سلا زي فوتو مكانيا حسد ناتكسب داون تجبر ناتكسب تجراوي تومي تسعين أبصرجي أكوني وتيخو كتحافرك يا خبزي قولا لا حانت ما عند برز داي كخبر عن استتصقم سبات كحق زيله ناي برز داي بروجرام جي أشو دراية حتتيو نعسرت عسرة سبات زتزجاج هو بروجرام كنديك زت أمية تجراوي 4 قلع 5 قلع حزيل المسين أنا يريو أب تجراي بجورر ماي مستايسينهم دم زتوفى معاتلو أدونا زي فلتم كوينه يكونه جن كم زيل كتزارب خلقي حسادات نحوات كن داون كتجرا قال لي لازم أنا بك قداي تجرا قريب فيه بك كم زي سخاس بخا حوالا خيفون كاتوليك خاز بولم سبات الله ودعتنا دخل هو يعني
ناتنا ودعتنا خمس خاسي كملك خمس كملك خمس قبل تايز خوز ولا سو نمنتاي خاب بعد دخل أن الدليل نمنتاي سبتنا زارون زبلون زلوا خوز يتريو صبغيو زي رأيوه بتي تقلال مالتي خلتي زقربوه علم بوشعون زحونا زقربوه قداي تماسسالي زعدنا والولايو بفلايك ازي حدا زول سب ازي زقرم فلي زبله قداي زلو ايو فلي زبله املها خطاوني زلو حساب يصليو يفرح حساب يصلي فرح زي مالتاي مالتيو بحسابكم ما قوتك ايدل زدقفون ندات امته ايو اغون زلو محازوتو خيبلون يلو يسكف تايز سكف لك حسابك ايو ايت شعرر زنجبجون كوم يا اخي باتم قالو تنجبجوم ديلو غلص يلي زنجبجون يا على قوام يبلو سمعيت يبلو رديت يبلو كاب سمعيتن كاب رديتن وصا زخوني ازي طرح ايكونن كحجز نمن كحجز نمن تدنقسي انا ادون ايتدنقون هايتدنقون تلك حين ابنت تدنقول حساب تليكا تدنقول تزارب زي تدنقول تليكا زي تدنقول تزارب ካልኦት ሰባት ስለ ዘድንቅዎ ሰለስተ መሓዙት እንተልዮም ኻ ሰለስቲኦም መሓዙትካ ስለ ዘድንቅዎ ንስኻ ተድንቆ ማለት ኣይኮነን ታይ ምልከተካ ማለት ንስኻ ኮ ናይ ዓልኻ ዝኾነ ናይ ህይወት ቅዋም ኣለካ ንህይወትካ ሕጅስ ካብ እግዚአብሔር ንታሕቲ ብናይ ዓልኻ ቅዋም ኢኻ ትመርሓ ዘለካ ሳሙና ክትኮን ይብልካን ከም ሳሙና ተጋጊኻ ተነርካ ተጋጊእን ምባልካ ግዜ ኾስለልካ ይብሉን በቃ حساب تأمينك ويت مالك خم دي جرا بقى قامو سلازن ور كلهم معنتي كميلم وي غلصا باي قصل ازي مسلمينات يبال حق يحرنت توصقا لبخاسي حق يحرات غبره بقى حق حرا اب قدم سب تزارب كا زيت حفرلو غداي انتليو حق ختزارب انت جميركا طرحيو شع معلتي بقى ايت فرح ايت دنقص شع معلتي خانس حرات خو اتحقق تزارب الله تجمر كاب لبها تسمعت كاب زرب الله كل استسمعنا ينزاربنا مخنياتو ناي سبات مورال نقدسينا كالوتون مالتيو لب تاي انتاي زبحال الله كبد تاي درارا زبحال الله مستير قال تخوينو تفوت خلو يتزاربني خا كتزاربو زغبك غدا يا استزارب كلا معلت جن مخنياتو او وسطها خاب اجلك يا صوت بلمو حماق كوين نعخا اندمرزك خاب زنبر نصا كتكون حرد ادليخا ابتا مجمريا معلتي اتا تسمع كان اتحقق الكذا امن كلام غداي تزارب بدحريخه تغاغي هاتنيركا يقرتان مارك تحفري بالكان حق هاتنيركا قالوت منتان كيولن يلكا ترتيخا كتنبر يبلكان باي ذا واي لو ما انت حاسيغا مسو زخون كاسب صباح مسخا يكونن سو سيتامالن يبله سماي لو ما انت مسخا خوينو حماق استزارب سب بزعبا خالي سب صباح بزعبا خمزه يزارب تفوت مخنيات يلن سلازي وكاداس مراغص يخايو ابا يخا جمر تبل صبو تردادينا لنالك نعيون كما إلكا تحسبت كلالك سبزم قدايات زي اتنا ملكيتو اتناتنا كم حبرسب زنبرنا كواليتين بقعتن نفتحين استفالالي ندركنا نعنقصنا نحقسيت عنقصلا مالتي زنبرنا نجر كم بحري نسؤنو سلازلنا تنحجي زلو سامنا زخونه زفتر زلو تولدن وولدن كا ابز قدايجي ببستفارالي 10 غزي خم جوكرنا تصاوت سلازغيد منالبات فيجر اوت نختغبرو نتحقنت حاسوتن نختفوليو بتاع مصقام خوون يغدي تزي كوين جن باغباو باتنشن نزكاتاتل سب حقي مرغص يافلطي قنديليا تبر يا خا مالتي بوزحاتو سبات درق ينبر حاسوت يزاربن يوم زلخا زاسيت منم زمص ነገር ይል ካብ ወጻይ ካሊ ነገር ይልን ንስኻ ጽቡቅ ኳሊቲ እኔ ሓደ ሰብ ምልስላስ ግቡእ እኳ ተኾነ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ ይመስል ስለ ተኸታተልኩም ብጣዕሚ መስግን ዳህና ቀኒውታ ቻው good light دحنا حضرت حواتي ما نستوي